سایغیلار، عزیز دوستلار. بو جلسه مخمس هاواسی یا اورتا مخمس تدریسینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز فا کؤکودور، اورتا ماهور یئرینده. ریتمیمیز 18-دیر. سازین کؤکو تیونرله آز سیملر. اورتا سیملر. اورتا سیملری ایسته‌سز، کماندارین کؤکونده اولسون. اول سیمی فا حالتده کؤکله‌ییریک، فا پرده‌سینه. ایکینجی سیمی به صورت بم سی بمل پرده‌سینده کؤکله‌نیر. بو حالتده اولور. اوست سیملریمیز بو حالتده. بو بؤلومون چالغیسینی چالیرام، سونرا کئچک آموزشینه. بو چالغیسی ایدی، کئچک آموزشه. اول میزانیمیز بو حالتده چالینیر.